اڙي پاڪستان ۾ موسمون گهڻيون ان؟ چار ان. اٺ ان. چار ان ڏي. اٺ ان ڏي. هزار هزار لڳي. لڳي هزار هزار عمران خان کان ٿا پڇون. وڏا پاڪستان ۾ گهڻيون موسمون آهن؟ 12 موسم هين. 12 موسم هين پاڪستان ۾. مولوي صاحب پرائي عورت ڪون ڏيکڻ نال وضو ٽٽ سگهدي؟ پٽ تون وضو the ڳالهه ڪريندا پئين هٿ پير به ٽٽ سگهدن. Help! Wait. Help! Wait. Help! I got supplies. Doctor صاحب منهنجي ابي کي ڏسو آ طبيعت صحيح نه تس. تنهنجي ابي جا ٻه ٽيسٽ ٿيندا. مشڪل آ ڊاڪٽر صاحب. اڙي ڇو؟ هاڻي اها طاقت ئي نه رهي تس باقي ٻا ٽونٽي کيڏايوس. اڙي هزار هزار شرط لڳي مان عمران خان ڏي ڪال ڪيان اهو منهنجي ڪال کڻي ۽ مون سان ڳالهائي. بس ڪهڙي حوالي هو اسان جي ملڪ پاڪستان جو وزيراعظم آ تو سهڻي سان ڳالهائيندو لڳي هزار هزار. هاڻي ئي نمبر ملايانس ٿو زيرو ٽي سو گهه ٻيتاليهه گهه ٻهتر گهه ٻونجاهه ٻه سو گهه ٻٽيهه. اسلام عليڪم مين عمران خان بول رها هون آپ ڪيسي هين. وعليڪم سلام ٻه منٽ هولڊ ڪنجانء اڙي هيڏي آ نه پئسا. هل ڪٽيندي مانء مان ڪنا ڪهجا ايجا. ڪتو نه ٿئي ته ڪاٿو جو. ماسي چپرا هي توهان جو پٽ هيو؟ نه اهو تنهنجو پيء هو. لازمي اچ ٻاهر منهنجي جهول ۾ ويٺو تنهنجو پٽ هوندو نه. سر وڃي ڀل وڃي پرينء ڏي ويندس، ڀل مران مرڻ ڏيو ڪون مان مڙندس، ڪجهه به ٿئي ڇا به ٿئي يار ڏي ويندس، ڀل مران مرڻ ڏيو محبوب سان ملندس، آ سر وڃي آ سر وڃي. امان مان کي ڪافي دير ٿي وئي آ مان سڀان قرآن مري ويندو مانء موٽي اچ. قرآن مائي روئين ڇو ٿو ڇتا؟ اڙي رو نه رو نه. مين پٺان ڪا بچا هون. او بس ڪر اسمودي، اهڙو ٺوشو هڻندي مائي منهن ڦيري ڇڏيندوسانء. اسان پٺاڻن جو اهڙو ڪنو ڪون ناهي هوندي. گندي نالي جا ڪيڙا، سڀاڻي چوندين مان سجاد مکڻي جو پٽ آن. ڪير جو آنو؟ اسان کي توجي گهر جي تلاشي وٺڻي آ. ڇا جي ڪري صاحب؟ اڙي اسان کي خبر پئي آ توجي گهر ۾ خطرناڪ بلا رهي ٿي. توهان جي ڳالهه سورانا صحيح آ، اها هن ٽيم پيڪن وئي آ. اڙي ڇوڪرا تون اٿي بيھ. يس سر. توکي جو ڪلهه چيم ڪتي تي مضمون لکي آ، لکي آيو آن؟ استاد سائين جيئن ڪتي تي پين رکان پيو چنڊي چڪ پاتو. وڏا توکي گهڻا سال ٿيا آهن اسان غريبن کان پيسا وٺي گڏ ڪرين ٿو. 30 سال سي پيسي ڪٺي ڪر رها هون. وڏا توکي ڪڏهن شرم نه آيو اسان غريب عوام کان پيسا وٺي گڏ ڪرڻ ۾. مجهي ڪڀي شرم نهي آئي پيسي ڪٺي ڪرتي هوئي. واھ ڪڙھائي ڪي ساٿ کانا کا رھي ھو. يار اڄ اسڪول ڪيون نھي گيا. اري مين استاد ڪو ڪوڙ مار تي موڪل گھن آيان استاد ڪو آکيم فوتڪي ٿي گئي ھي. لڪڙي لڪ تيڏا استاد آندا پي. اڙي تون لڪ. مين ڪيون لڪان. استاد ڪو اهو ڪوڙ ته ماريام تون مر گئين. ٻڌ ڇوڪرا. ٻڌاء ڇوڪري. توکي ڪڏهن ڪنهن نه چيو آ تون ڪيڏو سهڻو آن؟ نه نه ڪنهن به نه چيو آ. ها سهڻو هجين ها ته چوندي ها نه لمڙا. يا الله بچپن ڏنوئي اهو به کسي ورتوئي. يا الله جواني ڏنئي اها به کسي ورتئي. يا الله پئسو ڏنئي اهو به کسي ورتوئي. يا الله زالون ڏنيون اهي ڇو نٿو کسين. مولا رحم ڪر اسان ٽنهين تي اسان ٽنهين جون زالان کس. آمين آمين آمين. سجاد مکڻي! جي استاد سائين. اها ڪهڙي بلا آهي جيڪي انسان کي نپوڙي نپوڙي کائيندي آ. استاد سائين لڳي ٿو اڄ وري زال کان مار کائي آيو آهيان. اڙي منهنجي جان ڇڏايو مون کي بچايو مون کي ڪٽيو وڃي ٿو. ڇڏيل ڏي ڇڏيل ڇڏيل. ڇا چيو وڙهئي پيو؟ انهي مون کي چيو تون ڪهڙو ڪم ڪندو آن؟ مان ان کي چيو تنهنجي دعا سان ٽيم پاس ٿئي ٿو. پوء ان ۾ غلط ڳالهه ڪهڙي چئي ٿي؟ دعا ان جي ڌيء جو نالو هيو.